نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا اله الا الله محمد رسول الله قرة عين بك يا رسول الله صلى الله عليه واله وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله لبيك يا غوث اعظم لبيك لبيك يا رسول الله لبيك لبيك اللهم لبيك قابل صد احترام عزیز طلباء دی اللہ پیتھی قرآن تھراپی طبے محمدی صلی اللہ علیہ وسلم دے روحانی علاج دے سلسلے دی نشست وچ معدے دی ری اور درد دا علاج دسنے آ ایک پائیا پانی دے اندر دو ماشا ہنگ دا صفوف پاک دا کعبہ بنا لو ادھا پانی رہن دے اتے چھان کے وہ ایک چمچ سیب کا سرکہ مڑا کے نیم گرم مریض نو پڑا دیو ان شاء اللہ فورن میدے کا درد اور ری نو فائدہ ہوئے گا کشفا یہ سلسلہ جاری رکھو اللہ سن دی عظیم و شان بلند بارگاہ دے گہرائیاں دعا ہے کہ اللہ سنے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم کا صدقہ تمام بیماروں شفا کامل عاجل عطا فرمائے اللہ اکبر کبیرہ وما علینا الا البلاغ المبین